أثناتيوس مسكيرلوس تبعد يسكروس وصان هواريات قدامو سينادوس قدد زي بالله فصم زي تحدث توادو دابلو أفيرو مديابلوس توادو بسم آب وولد ومنفس قدوس أحد أملاك آمين بمجمريا لولا بحري قدوس እግዚአብሔር አምላክና ክሳብ ዝዕለዚ ስለዝሓለወና ዕድመን ንስሓኻ ስለዝሃበና ስሙ ካብ ጽናፍ ዓለም ክሳብ ጽናፍ ዓለም ዝኸበረን ዝተመስገነን ይኹን አሜን እግዚአብሔር አምላክና ዝኸበረን ዝተመስገነን ይኹን ናይ መብርሃን ናይ ቅድስት ድንግል ማርያም አመላድነት ናይ ቅዱሳን መላእክት ሓለዋ ናይ ቅዱሳን አቦታትና ጸሎትን በረኸትን ረድኤትን ምስኩላትና ህዝበ ክርስቲያን ይኹን ራይ ሎሚ ከም ፈቃድ እግዚአብሔር አምላክ نزاربلو برهان عالم سسميه قدس باولوس ناب افسون ابزل اخو ملختي ام معرف 4 كافدي 5 زلو كخونيو لعلينا كافد حد انتدا جميرنا يو تقال املاح كمزيبن دغيم انا نغويتا بمغلغالي استاثركو نتي استصواعكم لو صواعا بقعات كونكم كتنبرو يلمنكم اللهم بحقي تحوتات كمون لوهات كنو نحاد حدكم بفقري إنا تصاوركم كأ عقوسات كنو نتي بمنفس قدوس رخبكم وحبرت بما أسر سلام تأميركم كتحلوه تقادلو كمتي نحانت تسفا سصوعكم و حدا سبنت حدا منفس ألو حدا قويتا حانت امنت حانت تمكات ألو كمونتي لعلو خلون بخلون اب كلن زخونه حدا املاخن اب بخلون الله እግዚአብሔር አምላክና ስለቃላቱ ዝኸበረን ዝተመስገነን ይሁን ብርሃን ዓለም ቅዱስ ጳውሎስ ናብ ኤፌሶን ኣብ ዝለኣኾ ምዕራፍ 4 ብዝያዳ ፈቅደ 5 ኢና ሎም ዓንቲ መበገሲ ቃል ክንገብሮ እቲ ቃል ደግምና እንተሪእናዮ ከምዚ ይብል ሓደ ጎይታ ሓንቲ እምነት ሓንቲ ጥምቀት ኣሎ كمونتي لعلو خلون بخلون اب كلن زخونه حدا املاخن اب بخلون الله نغزاوير املاخنا نرخبلا مس غزاوير املاخنا ننبرلا نغزاوير املاخ اتراخبنا حنت امنت حنت هيمانوت يا نسها كمتي غويتنان املاخنا مدحانينان يسوع كريستوس تطميقو مهيرو عزيزو سرعه تمكاس نغرنان استمهرنان نقدسان حواريات سريعو سلطان ذهبهم دحرؤون كسامصات عالم نتوم ابا اثر حواريات استرخبو ناي حواريات تكات زخونو ناي قدس بيت كريستيان ابوتات بوم غيرنا انرخبات امكت حنتيا تاتمكت تيا قالايتي يبلان ساسيتها يبلان نزل عالم نغيسو زنبر عالم زفطرن عالم زحلف كل فطرات ابتحتي غزاات وزغزخا حدا እግዚአብሔር አምላክ አሎ ንሱ ድማ حدا املاخن اب خلون كم زولو برهان عالم قدس باولوس ايو سلازم بار እግዚአብሔር حدا ايو ሃይማኖት ሓንቲያ ጥምቀት ከአ ሓንቲያ ነዚ ዘብረ ዘሎ ብርሃን ዓለም ቅዱስ ጳውሎስ ነዚ ቃል እዚ መበገሲ ዝኾነና ምኽንያት እንታይ እዩ እንተዳ ተባሂሉ ኣብዚ ክልተ መዓልቲ ወይ ድማ ኣብዚ ዝተወሰነ መዓልታት ኣብዚ ውሽጢ 24 ሰዓት በመገዲ ሃገረ ስብከት ኤውሮፓን كمخاب مجدي هاجر سبكت أمريكان كندا نزبل صحف زلوا سزرقها از محبره ميديا كريه غنينا بزيادة أنا أوروبا هاجر سبكت تبل صحفتي انترا تملكتنا يا هو حدا زحز النجار له نقدس بيت كريستيان زي وكل ندرك بيت كريستيان زي حفر أفتارق بيت كريستيان ون حما تاريخ كوينو كمزجب زخيل حدا كم مسمر بيت كريستيان كاب سرعات بيت كريستيان كاب تمت بيت كريستيان وسع زخون صحف او نركبنا من البات تربدا بنت امبيونايا ملؤت حستا كمزي صعب يزبل ابتي دبدا بيز صحيف زلو نخل سبروهيو بزح استشفنا مستير زحازه يكونن بمنصرنا بيت كريستيان تمرت ترا خوينو مهورنا بيت كريستيان تمرتي مخان زحتتا يكونن بعلماوي الرأي ودما كم سب كنا هنمزنو خدناون بزح نيمان صقام
عنكل الزبل وي مستر زحازة صحف أيكونن الصحف قلص يو قلص بقلص خا نبي كريستيان أيوكلن لناي كريستيان بحري ناي كريستيان تبعي نكرستنا زو كل صحف كوينو أين رخوينا بزيادة صحفتي كم بقى مو نت صحف مصر أنا يو إذا ما نت صحف مسمعنا خا نفسه كفسب ناي بعلو حسابنا ناي بعلو رؤيتون كبلو يخلي ناي إرترا أرثوذكس تواري بيت كريستيان هاجر سبكت أوروبان عباي بريطانيان بيت كريستيان كل جزء كم نايفتنا ديابلوس عارفة أيتفلتن سيطان زنارو أراقيفو أسوارون وديو نبيت كريستيان جن أيجود آن بيت كريستيان تسعيراون أيتفلتن قدس يوحنس آفورك أبزلنا الزمن قالين بيت كريستيان زي فلتوا نساون زي فلتوم أنصار بيت كريستيان نبتنسا أفهم كفيتهم كجعرو نسمع لنا كمون كفاءاتهم ناب حزبي كسرصو نعزوهم لنا إذا كل حزبي كريستيان كفلت زغبؤو كمسرتو ذا حساب سيطان سلا زغنه كفرس زغبؤو حسابيو بيت كريستيان حساب سيطان مفراس اتقندي قداماين امراص زي بلون اتتقملو ጸሎትዩ ካብዛ ቀጽሉ ድማ ከም ቅዱሳን አቦታትና ንስለ ቤተ ክርስቲያን መስያፍን እታ እትፈትዋ ህይወትካውን መግፋል እዩ ካብዚ ነስተውዕል ሕጂ ነታ ብሰይፍን ስሕለትን ሰማዕትነትን ብምውሳድ ዘጽንሑልና እምነት ንሕናውን ብሰይፍን ስሕለትን ብምውሳድ ክንዕቅባን ከነቀጽላን ናይ ነፍሰ ከፍ ክርስቲያናዊ ሓላፍነትን ጉቡን እዩ እቲ ዝዋጋአልና ድማ እግዚአብሔር ምዃኑ ፍጹም ጥርጥር የብልናን ኣብዚ እንታይ ዝብል ብርግጽ አቦታትና ብዝያዳ ድማ ኣብቲ ዘመነ ሰማዕታት ተባሂሉ ዝጽዋዕ 300 ዘመን ናይ ቅዱስ ቤተ ክርስቲያን ብዙሕ ህይወት ናይ ክርስቲያን ሓሊፉ ብዙሓት አቦታት ሰማዕታት ኮይኖም ቅዱስ ቤተ ክርስቲያን ብሰማዕትነቶም ቆይማ ብሰማዕትነቶም ከአፈርያን ዓምቢባን ኣባና ኣብዚ ሕጂ ዘሎ ወለዶ በፂሓ እዚ ኩሉ ክርስቲያን ክፈልጦ ዝግብኦ እዩ ናይ ቤተ ክርስቲያን ታሪክ እዩ ተኾነ ዘለና ዘመንን ዘመነ ሰማዕታትን ዘራኸብ ነገር የብሉን ዘመነ ሰማዕታት በአልማማ ጸረ ቤተ ክርስቲያን ዝኾኑ ነገስታት ተንሲኦም ስለ ዝነበሩ ክርስቲያን ዘበለ ኩሉ ዝቀተለሉን ንሰማዕትነት ዝውፈየሉን ዝነበረ ዘመን እዩ ብድሕሪውን ሓሊፉ ክርስቲያን ብሰንኪ እምነቶም ክርስቲያን ብምዃኖም ጥራሕ ዝቀተሉሉ ዝነበሩ ዘመን ነይሩ እዩ ኣብዚ ሓለፈ ዓመታቱን ርኢናየና ኣብዚ ሓፂር ዕድመ ወይ ድማ ኣብዚ 3 ዓመታት ኣብ ስደት ዘለና ግዜውን ርኢናን ተዓዚብናን ኢና بحافشة برقصة ملغتي قدس بيت كريستيان ኣብዚ እዋን እዚ بسيفن بسحلتن اتفتنوا لزلا ودمان سمعتنت زلوا زمان علتن سلازلنا دي تتباهيلو اتملغتي رديو سو انت ازبل نزيا بيت كريستيان ودمان نزا هايمون زي نحناون بسحلتن سيفن بموساد كنعقبان كنقصنا لنا ارستي مغلص تباهيلو بتحيتو زلون كزرزرو ويم تزاور مجد انتهي مالته ودما بقطتها نزي ነገር እዚ ተንሲኢና ክንስየፍን ክንቀተልን ክንመውትን ኣለና እዩ ብርግጽ ግን እዚ ንስለ ቤተ ክርስቲያን መማት ስለ ዘደለ ዘሎ ዲዩ ወዳ ብርግጽ ቤተ ክርስቲያን ማዕረፍ ነዚ ኣብዛ ሸጋር መድረኽ ስለ ዝበጽሐት መሃብ ሰይፍን ብስሕለትን ዝሐልፍሉ መሃብ ሰይፍን ብስሕለትን ዝሐልፍሉ ግዜ ስለ ዘሎ ዲዩ ተተባሂሉ ልብ ዘሎ ሰብ ክምርምሮን ክርዶን ይኽእል እዩ ናብትን ባብ ክንቅጽል ኣብ ዓዲ ሕጊ ዝኾነ ሃገር ተቐሚጥካ بزي تجازر ملحس دليت كاخد الزارب اتفكر هاجر يلان عد حق همزلنا ويدما عد حقي ننبر كمزلنا بسدت زفلتون زجهر برلهم نبي كريستيان كتعنون مقدسات مصحفتي كتقاصلن اغلغلتا زخونو سيمان እግዚአብሔር كتصفعن امنك دربن مجمرتا نمن حالفكا كومو كم تجبر كتفلت يغباكا እዚ ኣብ ላዕሊ ህዝቢ ጽልእን ቅርሕንትን እትዘርእዎ ዘለኹም ጽባሕ ኣብ ቅድሚ እግዚአብሔር ዋጋ ከኽፍለኩም ከም ዝኾነ ቁርብ ዘለበመኩም ዝመኽረኩምን ከመይሰአንኩም ቤተ ክርስቲያን ሓላውያ ኣይታኸስን እዩ ስለዚ ከም ተግባር ሰብ ባቢሎን ምስቲ ልዕሊ ኣእምሮኹምን ሓሳብኩምን ዝኾነ እግዚአብሔር ካብ ምውጋእ ክትቁጠቡ ንመክር ሓረ ክሳብዚ ኣዘላ قلي من فرارح ايو قلي فخر ايو قلي خا سب هوي لوصيو نخق قاتلن دم نخفسسن نفسيفن نفس حلتن نخوفري تي ملأخت ودما تي صاوعي زلو ابزي خا منالوات ابزي حلفه غزي نشي تزاري بنيران بزناتي نزي زربا استزاربه ودما اتينا صفينا صاحب قدس نقاصلنا وتكشن نعنينا زبله حونا جون بلاكيو
حدا ولقى سب يتزارب زلو از ولقى سب زي من الوقت أقداسنة الله ويلم ترامينا بولقو شمال علم كزارون كصحبون يقول يوم بقال ماما نمن ملكات نمن مزارو زلو قلت وزي يكون نجار مصحف حدا ناصر رحا نجار يكونن ترى يفلتن كم عين السرح ولا ون زينا نجون بلاك نبين شمال علم تتزاربون معرى مجلس اللي قداي ديو زكو قليل نجاري أبتزلوا عدي أبتزلوا حجر زنو سبات باكل رخيبهم كريستيان درا خوينو أرثوذكساوي ودتو هارن درا خوينو كم هروا كم عدو كابيت كريستيان وصاي زلو امنا درا خوينو ها كم كارك قصص كاو ندحار زلو نجار سخاب بمسرعو ببي مجدو كرز غير نيرو مالتيم حرام زبان فينو حنات زربان أبتي صحفات كنكسل اتسجل دقوت كابزين دحار زلو كان نابنا إرترا أرثوذكس توار بيت كريستيان تراي زتكر علامة خي نايمن تلوخو نفسام إيوم إرترا كو نيربعت امنتاتن نايتشعت بهيراتن هاجر سلازي انتايو تتلوخو ازيون كل اماني أرثوذكس بيت كريستيان كفولتون كوخوننا نيجبا كومون اتن كالوت امنتات وين انت خونه كبرينا هايمانات بمردع عقب كبلا يجبئن زي بتعمل زحفري كم زي عينت زربا كم زي عينت صحف كم زي عينت قال بدك بيت كريستيان كوص خله بتعمل زحفري نأمانة راح يكونن نود بيت كريستيان راح يكونس ولا سب كوينون كال ابن زلو هيترفه سب كوينس زحفري تعنا زلو سب دي زبلي بزيادة عندك بيت كريستيان كن بتعمل زحفري بيت كريستيان تصرف بيت كريستيان زوارد ميزان بيت كريستيان تحت زيرو زوردي مسحاقي أحزابن ملاقص منافقانن مسحاقن ملاقص نتهم زي أمنو زقبر زي قنع زي قرعي زي كريستياناوي زربان قالني برهان علم قدس باولوس أبي فسن معرف 4 قد حمشن تايز بله حانت هايمانوت حانت امنت حانت تمكت حدا قويتا إيلو برهان علم قدس باولوس أبي فسن معرف 4 قد حمشة حدا قويتا حانت امنت حانت خا تمكت هذا إجزاء زلو اتنملو إجزاء هذا يو اتياخذ صدقنا مس أملاح ترخبنا منقص سمعت أدونا إلنا نقتل هايمانوت حنتيا نسخة أرثوذكساوي توحدو بيت كريستيان نسخة حنتيا كالأيسي بالله سلسيتي بالله أم مدرك بيت كريستيان أب تاريخ بيت كريستيان أب تمرت بيت كريستيان كا كاب أرثوذكساوي توحدو بيت كريستيان هايمانوت وصعي كال هايمانوت ألو إلو كسبخ زترخبه نبي كريستيان أبو نبي كريستيان ليك أي ترى أين أفترق تسمعون أفلتن زمنا زمنا سبات جن أنت أمزل زلو إرترا كو نير بعد أمنتاتن نيت شعت بهراتن هجريا إرترا شعت بهرات دم زلوا لعلو زي نبي كريستيان زملكت يكونن نبي كريستيان زملكت أرثوذكساوي توار بيت كريستيان نتأمنو اتسبكو اتقعزو نسا قنعتي حانتي قدستي أصنافاويت بيت كريستيان مخانات أحد فلت زيادة فلت بيت كريستيان حانتيا قدستيا أصنافاويتيا كابزو وصاي كلاي هايمانوت الله سلسيت هايمانوت الله ربعيتو حمشيت هايمانوت الله إلى بيت كريستيان أيتأمنن دقاون كمزيلم أيتمهرون كمزيلم كأيسوخون زخونة ود بيت كريستيان أبزستفر لزمن زنور أبوتات حانت بيت كريستيان نأمن ونأمن بحانت قدس بيت كريستيان زنا أبوتات انتهي لهم نهرهم انتهي لهم أصنع عملنا بحانتي قدس بيت كريستيان نأمن يعني كل قبائل نهارات بزغنت بحانتي قدس بيت كريستيان نأمن خلوه أي كلا هيمانوت كلا بيت كريستيان سلسة هيمانوت سلسة بيت كريستيان وهون كلتا 3 4 5 إلى بيت كريستيان نهايمانوت أي تسبخن كم زلاون أي تنقرن سلازي إذا حنتي قدست أرثوذكساويت قنعتي رتعتي أصنافاوي زغنت بيت كريستيان كم زعين السبكت أي نبران بحجون يبلان زون سوا زياتهم قنا نا إرترا أرثوذكس توار بيت كريستيان هاجر سبكت أوروب أبزبل سم الناس اللهم دي هلمن يتراتر نقري برجس آمنت اليوم كهنات اليوم منان اليوم أو خينهم صحفوا من الصحف زي تراتر نقرا يكونن
ካህናት ይኹኑ ዲያቆናት ምእመናን ኮይኖም ደቂ ቤተ ክርስቲያን ኢና ኢሎም ኣብ ቤተ ክርስቲያን ዘሎ ሰባት ጽሒፎም እንተዳ ኮይኖም ከዓ እዚ ከዓ ርእሱ ዝኸኣለ ክሕደት እዩ ወይዳ ዝግስጽ ዝውግዝ ዝእግድ ጳጳሳት ተረኽበን እምበር እዚ ዓይነት ትምህርቲ እዚ ዓይነት ዘረባ እዚ ካብ ሃይማኖት ዝፈሊ ዘወግዝ በዓል መስቀል ተዳ ኮይኑ መስቀል ዝሕድግ ብሓፈሻ ከዓ እቲያ ብዕለት 40-80 ዝተዋህበቶ ውልድነት ካብ ቤተ ክርስቲያን ተፈልዩ ተሓዲጉ ካብ ቤተ ክርስቲያን ዝወጻሉን ዝውገዘሉን ትምህርቲ እዚ ዓይነት ትምህርቲ እዚ እዩ ስለዚህ ቅድስት ቤተ ክርስቲያን እተኣምኖ እምነት እትመርሖ ትምህርቲ ሓንቲ ቅድስት ኦርቶዶክሳዊት ተዋህዶ ቤተ ክርስቲያን ርትዕቲ ቅድስት ቤተ ክርስቲያን ኣብ ኩሉ ዓለም ዘላ ጉባኤ ናይ ሃዋርያት ልዕሊ ኩሉ ዝኾነት ጉባኤ ናይ ሃዋርያት ኢላ ትኣምን ስለዚህ ቤተ ክርስቲያን እተኣምኖ ሓንቲ ሃይማኖት ሓንቲ ጥምቀት ሓደ ጎይታ እዚኣ ከዓ ልዕሊ ኩሉ ዝኾነት ናይ ሃዋርያት ጉባኤ ቅድስት ቤተ ክርስቲያን ነኣምን ኢሎም ኣቦታት ከም ዝመሃሩ ከም ዘጽንሑ እዚ ትምህርቲ እዚ ከዓ ቤተ ክርስቲያን ንዘለኣለም ዓለም ተሰሪቱ ዝነብር ዘይቅየር ዘይልወጥ ትምህርቲ እዩ ምናልባት ካብ ናይ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ሃይማኖት ወጻኢ ተደለየ ኣብ እምኒ ኢመን ተደለየ ኣብ ካልእ ኢመን ተደለየ ካልእ ድላይ ሰብ ኢመን መሰል ኣለዎ እቲ ዝኣምኖ ንዑ ዝምልከት እግዚኣብሔር ግን ጽባሕ ንጎ ሓቶ እዩ ቤተ ክርስቲያን ግን ኣብ መድረኻ ኣብ ጽሑፋታ ኣብ ትምህርታ 3 ሃይማኖት 4 ሃይማኖት 5 ሃይማኖት ኣሎ ኢላ ምሄራ ይትፈለጥን ክትምህሩና ይትኽእል ነዚ ናይ ቤተ ክርስቲያን ትምህርቲ ኣይኮነን ከምዚ ኢሎም ጽሑፍ ሰባት ምናልባት ዝምዕዶም ሰባት ተረኺቦም ክምለሱ ተባዓል ዘሎም ኣቦታት ተረኺቦም እውን ክእገዱን ክግዘቱን ኣብ መወዳእታውን ክውገዙ ዝግብኦም እዩ ውግዘት ቀሊል ነገር ኣይኮነን ግና ዘወግዝ ትምህርቲ እዚ ሰብ ተማዒልን ተመኺልን እምነት ተዳኢሉ ከምዚ ዓይነት ትምህርቲ ብቐጻሊ ዘምህር ተዳ ኮይኑ ኣብ መወዳእታ ቤተ ክርስቲያን ትገብሮ ምውጓዝ ምፍላይ ጥራሕ እዩ ካልእ ኣማራፂ ዝበሃል ነገር የለን ስለዚ ኤርትራ እኮ ናይ 4 እምነታትን ናይ 9 ብሄራትን ሃገር እያ ሓደ መንግስቲ ኣብ ሃገር ዘሎ ስርዓት ወይ ድማ መንግስቲ ንዑ ብዝጥዕሞ ብሕግን ብስርዓትን ብኣካይዳን ንህዝቢ ንሃገር ይመርሕ بمسألة حق منقستي ويدما قوام كا استفل عليه سرعات استفل عليه حقنا تهاجر من خيرين تهزم مرحلي يقوم أبي إرترا بين حقي بين سرعات بين قوام وصيو عين فلتن تي إرترا زل سرعات قوام يقولو حقي يقولو بدل يسلا زغيد زي بزحق زارنا لينا هو لسه فلطي تبي إرترا زل منقستي استفل عليه محور الميديا وان استفل عليه أقط أما خمن سمعون كمن فلطان 4 هيمانات الله ويلو أفلطوه يبغون يركب إذن منقستي نايت مدراوي 9 ብሄራት ኣሎ ኢሎም ከዓ ወይማ 9 ብሄራት ኣለዋ ተባሂሉ ከዓ ኣብ ኤርትራ ኩሉ ግዜ ይንገር ኣሎ እዚ እቲ ምድራዊ መንግስቲ ይትረፍዶ እዚ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ሕጊ ይብሉ ቋሚ ይብሉ ካቢነ ሚኒስትራት ይብሉ ፓርላማ ይብሉ ወላ እውን እቲ ብህዝቢ ዝተመርጸ መንግስቲ ሕጋዊ ዝኾነ መንግስቲ ንህዝቢ ዝቀው መንግስቲ እዚ ዓይነት መንግስቲ እንተኾነ ሕግ መንግስቲ ኣውጽኡ ቋም ኣውጽኡ ስለ ሃይማኖት ዝምልከት ሕጊ ስለ ሲቪል ዝምልከት ሕጊ ስለ ገንዘብ ስለ ሃብቲ ስለ ዝተፈላለዩ ነገር ዝምልከት ሕግን ስርዓትን ከውጽእ ናይቲ መንግስቲ ሓላፍነት እዩ እቲ ኤርትራ ዘሎ ስርዓት ወይ ድማ እቲ ኤርትራ ዘሎ መንግስቲ ከዓ 4 ሃይማኖት ኣለዋ ኢሉ ነተን 4 ኣፍልጦ ይህወን እተን 4 ብናጽነት ይነብራ ኣለዋ ድን የለዋን እዚ ካልሕቶ እዩ ኩሉ ሰብ ዝፈልጦ እዩ بحفظ شاغن منغسي ኤርትራ ኢዳ 4 ሃይማኖት ኣለዎ ኢሉ ኣፍልጦ ይህወን እምበር ኣብ ኤርትራ ዘሎ ህዝቢ እንታይ ይኣምን ክንደይ ኣምንታይ ይኣምን እቲ ህዝቢ ናጽነት ረኺቡ መሰሉ ተሓሊሉ ዝተሓለወሉን ናጻ ኮይኑ ዝኸደሉን ሰዓትን ዕለት ስለዘየሎ ኣብዛትን ኣብ ይኹን ዘረባ ይንኽእልን ስለዚ እምበር እቲ ኤርትራ ዘሎ ስርዓት ድላይ ይበል ጽባሕውን ሓደ ቋሚ መንግስቲ መጽዩ እቲ መንግስቲ ህዝቢ ብዝደለየ ወይ ድማ ህዝቢ ኣዘራሪቡ ወይ እውን ነቲ መንግስቲ ነቲ ህዝብን የረብሕ ዝወለ ሕግን ቋምን ኣውጽኡ 4 ሃይማኖት ድኽብል 10 ሃይማኖት ድኽብል ነቲ መንግስቲ ዝምልከት ብሓፈሻ ግን ኣብ ኤርትራ ይኹን ኣብ ካልእ ዓለም ሰብ ብፍታውን እግዚአብሔር ከምልኽ ብፍታውን እግዚአብሔር ክእዘዝ ብፍታው ናይ እግዚአብሔር ውልድ ኮይኑ ክነብር እግዚአብሔር ናይ ናጻ ኣምላኽ ስለ ዝኾነ ናጽነት ኣለዎ ገድን ኣብ ናይ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ሃይማኖት ዚኣተኻ ዝብል ሕግን ስርዓትን ናይ መንግስቲ ኣብ ኤርትራ ክትከል ዝጽበ ሰብ ወላ ሓደ የለን እዚ መሰልና ደቂ ሰባት እዩ ሰብ ኣብ ደስ ዝበሎም ከኣምኑ መሰሎም እዩ ይዝረፍዶ ኣብ ደስ ዝበሎም ከኣምኑ ኣብ ቅድስት ቤተ ክርስቲያን እውን ኣብ ቤተ ክርስቲያን ዘሎ ሰብ
صبوه كبر كون حما كبر ناصنت الله صبوه انت غبره صباح نغو صبو ነገር كركبي اب جنات ام منغس سميات كنبري ازي تمرتنا بيت ክርስቲያን تحما زغبر كا صباح نغو بتقفو غبرو تفدي نا جهنم ساعات كدربه እዩ ግና ቤተ ክርስቲያን ቆሪና በሐፂን በግዴታ በዚህ ሄዱ እዚ ስርሑ እዚ አይተስርሑ ኢላ አይተገደድና ቤተ ክርስቲያን ትምህር ስርዓት ትነግር ትእውጅ ሰብካ በፈቃዱ ነትሐገን ስርዓትን ተخبረ ጽቡቅ እንተዘ خبرها ወጽ ይስርሑ ጽባሕ ንጓ ፍርዲ አብኪን እግዚአብሔር አምላክ ባዕሉ ዝሕተተሉ ይኸውን ኣብዚ ዓለም ዳነበረ ከለኻ ስርዓት ቤተ ክርስቲያን ሕግ ቤተ ክርስቲያን ትምህርት ቤተ ክርስቲያን እንተራ ተሒሱ ቤተ ክርስቲያን በበዓንቀጹ በበደረጃው كمهر زغبو تمعد كمهر زغبو كمهر زغبو تمهر كغسس زغبو تغسس كم زحجي سد زخونه وي دما ناي بيت كريستيان صحف زي كونه صحف ناي زي ناي بيت كريستيان تمرت زمهر انصار سرعه بيت كريستيان زخيد صره تمرت بيت كريستيان زنقاس اكل تترخيبها امود على زغبر كاب بيت كريستيان مفلاي بحبش يخرو خلغن بيت كريستيان ناي ناصنت بيت كريستيان يا እግዚአብሔር ናይ ናጽነት እግዚአብሔር እዩ አምላኽና ናይ ናጽነት አምላኽ እዩ ሰብ አብዛአመኖ አብደስ ዝበለከ አምን ናጻዩ ብዛአመኖን ብዝገበረን ግና ጽዋሕ ንጎፍር ድለው እዚ ምዃኑ ኩሉ ሰብ ክርድኦ ጽቡቕ እዩ ኣብ ሃገርና ኣብ ኤርትራውን ለምኾነ ጽባሕ ንኩሉ ግዜ ሰብ ብግዴታ እዚ እመን ብግዴታ እዚ ከይተአምን ተባሂሉ መሰሉ ክኽልከለሉ መሰሉ ክእገድ እንጽበት ጽቤት የለን ኮማ አይነት ነገር ክኸውን ከአ ትክክል አይኮነን ምናልባት ኣብ ኤርትራ አርባዕተ ሃይማኖት ዝፈልጥ ኢሉ መንግስት ኤርትራ አወጁ አርባዕተ ሃይማኖት ይፈልጥ ወይ ድማ አርባዕተ ሃይማኖት አፍልጥ ዝህበን መባሉ እዚ ኤርትራ ዘሎ መንግስቱን ገገኛ እዩ ቁና አይኮነን ሰብ ደስ ዝበለ ይመን እግዚአብሔር ኮ በዓቢው ናጽነት ይብወይ ፈቲን እግዚአብሔር ዘገልግል ተመጸጽቦ ንእግዚአብሔር ከገልግል አይደለም ከአብደስ ዝበለ ይመን ተደለበ እምነ ይመን ተደለበ ገመል ይመን ተደለበ አብ ሰይጣን ይመን አብደስ ዝበለ ይመን ቤተ ክርስቲያን ስርሓ ግን ንደቀ ሓብሒባ ምስኣ ዘለው ጠርኒፋ ካብ ኣውፃ ዘለውን ብትምህርቲ በአገልግሎት ላዕልን ታሕትን ኢላ ጽዒራ ምሂራ አስተምሂራ እሚና አጠሚቃ ደቀ ቤተ ክርስቲያን ንኽኾኑ መጽዓር እዩ ናይ ቤተ ክርስቲያን ናይ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ስራሕ ተልእኮ እዚ ናይ ካህናት ተልእኮ እዚ ናይ ሃገር ስብከታት ተልእኮ እዚ ናይ ሰበኻ ጉባኤታት ተልእኮ ብዓብይ ኸ ናይ ሲኖዶስ ተልእኮ እዚ ኣብ ውሽጢ ቤተ ክርስቲያን ዘለው ውሉድ ብዝገብርን ብእምነትን ብሃይማኖትን ጸኒዖም ከምቲ እግዚአብሔር ዝደልዮ ከምቲ ቤተ ክርስቲያን ትእዝዞ ኮይኖም ክርከቡ ካብ ሃይማኖት ወጻኢ ካብ ቤተ ክርስቲያን ወጻኢ ዘለው ኸ ደኺማ ጽዒራ ላዕልን ታሕትን ኢላ ምሂራ አስተምሂራ ደቀ ቤተ ክርስቲያን ንምግባር እዚ ናይ ቤተ ክርስቲያን ዓላማ እዩ ካብዚ ወጻኢ ግን ቤተ ክርስቲያን ኣብ መድረኻ ኣብ ትምህርታ ኣብ መጽሓፍታ ኣብ መልእኽታታ بجاكات حنتي هايمانوت بجاكات أرثوذكس تواهد بيت كريستيان كالا هايمانوت الله لا تسبخ أي تقلن سبخان أي تفلتن كسبخون أي تقلن بتعال الله مناتو بيت كريستيان تأمله حنت بيت كريستيان حنت هايمانوت اللي أتود كابزو أي قدس أرثوذكس تواهد بيت كريستيان كسبخ تقل سبكت يلن بجاكات أرثوذكس تواهد هايمانوت كالا أيتي سالسيت ربعيت هايمانوت زبحال نجر يلن أزي أمناتيو تمهرتيو نبيت كريستيان دغمايو ኣብ ሃገር ተዳመጽና ብዛዕባ ኤርትራ ተዳመጽና ግን እቲ ዘሎ መንግስቲ እቲ ዘሎ ስርዓት በማዕረ ወይ ድማ ታ ዘላ ሜረት እቲ ሃገር በማዕረ ትምልከተና ለምሆ ይኹን ጽባሕ ዝመጽእ ስርዓቱን ንህዝብ ብግዴታ 4 ዝቕበል 6 ዝቕበል 5 ዝቕበል ኢሉ ገደብ ክገብረሉ መሰል ክህሉ ኣይክእልን መንግስቲ ስርዓት ስርዓት ንኣብነት ዝሕጅ ወሰነ 4 ሃይማኖት ኢሉ መንግስቲ ተቐቢልዎ ቤተ ክርስቲያን ድሕር መንግስቲ 4 ሃይማኖት ኢላ ከመይ ግራ ተሰበኽ ቤተ ክርስቲያን ድሕር መንግስቲ 4 ሃይማኖት ኢላ ከመይ ግራ ንህዝባ ትምህር እዚ ክኸውን ኣይክእልኒ ሃይማኖት ሓንቲያ ካልኣይ ሳልሳይ ራብዓይ ዝበሃል ነገር የለን እዚ እምባርቲ ዝሕፍር ኣብዚ ክልተ መዓልቲ ዘርጊሖሞ ዘለው ጽሑፍ ኤርትራ እኮ ናይ 4 እምነታት ናይ 9 ብሔራት ሃገር እያ أبيسات شعات بهير هالو عسرت هالو عشرة هالو نفس مستمر بيت كريستيان زخير نجار يكونن مستمر بيت كريستيان زخير نجار يكونن مجلسي هيفكاز صحف نجار يكونن بيت كريستيان كندي زواج الله كندي أوراجها الله كندي بهيرات الله كندي قانق الله بيت كريستيان نعازم الكت قداي يكونن
እዚ ናይታ በሃገር ዝነብር ህዝቢ ቤተ ክርስቲያን ዝመልከታ ግን ስርዓትን ሃይማኖትን ደግማን ቆነናን ትውፊትን ከመገራት ሓልያን አኽቢራን ተኸቢራን ትኸይድ ከመገራ ምስ ኩሉ ዝኣመነን ዘይኣመነን ምስ ኣማንን ዘይኣማንን بسلام بفقرن بتكريستيان تخيل حزبا مسكول سب بمعره مسلم تحليلهم كما يجرم يخدو كما يجرم أما أكل هاجر كاب هاجر وسائن قدس بتكريستيان أخبيرهم كبيرهم تخبيرهم يخدو مسكول سب كاب بسلام بفقرن ينبرو زيت علمنا بتكريستيان أو هاجرون تكونه أفتح شعات بيهر الله زلوا هاجر إرتراون تكونه مسكول سب معريم بإرتراونتهم معريم بهاجر معريم نهاجر زملكت بمعريم الكتم صبغ يكون حمان زقات مخا بمعري من الكتم نماتت بمعري مزي امنو كنو مزي امنو هاجر نمكل خال بمعري هاجر نمهناز بقع بمعري نتمرتي نعيو نخول نجر نايت هاجر هافتي نهاجر زوهابن كاب هاجر زركبن كله مس كلتي بزاجنت ارتراو خوينو ابي ارترا زلو ويدما ارتراو زخنه نهاجر ارترا زيغا بمعري نحنا أرثوذكساويان ويدما قدس بيت كريستيان يملكتاي كابزي وصاغن قدس بيت كريستيان كنزا أوراج الله كنزي بهر الله كنزي عدل الله كنزي نبرت الله إلى كتزارف كتمهر كتصحف مجلس توص سرحة يكونن إذا سرحة زين أي منقصدي ناي بوليتيكنيا سرحة ناي كادرات سرحة ويدما نتحجر ناي زمرح أكالي زين بيت كريستيان سرحة يكونن تزحفر نجارجن كم زي لما صحافهم كاو حلف حلفون كان أو كل المحاضراتن أو تحتهم زلا بيت كريستيان أباص حوو إلهم نعصاو بتعم زحفري سلازي أزي أنصار تمت بيت كريستيان سلو زخنه كحاسبلو كتعاسلو كنسحلو يقبع تبعات زلوا كجسد زخيل كمهر زخيل أما ودعتاو نمتيلهم كأجد زخيل كابزي حلفهم تدعى بوغس إلون كوجز زخيل أكل تترخيب خاء قاس بقاس بالمسرح كحلف زقبوي جناتهم زوجزو تهم زفرارحو اتيام زمعدو كل يخجاور زقبوهم مسأم سلازلو أفتحتهم سلازلو إذا جرزي عجب كلهم جيجا خبلهم أنا بقولك أي سبني من الوقت جن كل سب كفلت أصل زقبوه بحجون كله أفتحالو بزح حسب أفتحتني إيرترا وتركسوالي تكشان لنا يلو سدز خيرالو بزح حسابون نتني إيرترا وتركسوالي تكشان زل شجر المكران ويدما بعابي وقدس تكشان سرعتان حقان تتعيسو إيلو نمعرا يسعر سون وحدو على يغون سرعة زي ولا كايدا زخي سون أي تسانن اللون سلازي باتيو خون باتيو أنصار سرعة بيت كريستيان أنصار تمرت بيت كريستيان زقبر زنقر زمهار كله أبساعتنا علتون جيجا خنبلن تزقب عنا نجر كنزاربن الجامعة احنا بركتن ناي كلها حلفنتنا ديك بيت كريستياني ما نمزق دفنا قرا يكون سلازم بعد زم هاجر سبكت ناي اوروبا يلوم او صيام زلو صحف بتعم زحفريق يغاي حصر بزبله قدس بيت كريستيان كم تمهرو مصحف قدس كمصحلنا ابوتاتنا ونبانا خمس ساغرو حنت بيت كريستيان زلاتنا حنت هايمانوت زلاتنا حدا غويتا ايو نسخا بطمقت ابينا ندرخبا حنت هايمانوتها كاو حالف ግን ቤተ ክርስቲያን ኣብ መድረኽ ኣብ ኣደባባይ بصحف كونه بتمرتي كاب أرثوذكساوي توحدو بيت كريستيان وصاي توسخ هايمانوت الله ويدم امنت الله الى ايتمرن ازي جاي بزعبا زي عمل كتاب مقدمه ابوتاتنا يدبر بيزن ناب سينودس ابزل اخو ملختي بزياداون ناب لوقاسن ناب باسيليوس ابزل اخو ملختي حمش نطبታት زحازه صحف ليخوم نيروم اتي ارسطو قال وسانين وغزتن يزبل ناب قدس سينودس توحدو بيتكريستيان إيرترا أسمرا أموداتها بزي مسارت أبونا لوقاس حافظ سينودس أبونا باسيلوس منبر بسنا أم حداري إلوم نعوم نايوسانين نايوغزة الملقتي كل أغلون كله حمش نقرأ تقاميت أمالو أبزي من الوقت نبتن حمش نقرأ تقدمي محلافي كام مأكل بزي مسارت إلوم كابزا قمت وزلو مغنيات وساني وجزتهم منتهي مخانو طريق حلف بزي مسارة أبونا لوقاس حافظ سينودس أبونا باسيلوس منبر بسنا محداري كونكم نبزح عمتها تقاقت سرحون تسأنحكم أنصار هايمانوتاوي أواج نهزب كريستيان زفالس نبيت كريستيان زفرس ناوجكمن منافقان نحابحبكمن كتكودو كلهم كابوتات قدماويا نغنو لك أونتي سناي مخري كلقاسلكم سأنيحو
يملسو دخون انداتا بحله ننوح جزيه لبنا بزملقو بتعقسي كصبيكم صنيح انت خونا جن عبرسي زلاتاس توسختا كم زبحال اتخل مخري جنماويان ابوتاتن ليقاونتن قديفكم زي سرعات بيت كريستياناوي زي هايمانوتاوي حق اوصيكم سرعات هايمانوتن بيت كريستيان كتفرسو كلخوم بزلنا قدماوي حلفنت اب قداي هايمانوتنا سق إلنا اين عزبن بزي مخنيات حصر بزبل منقدي كابتوم بزفصمكم اي بيت كريستياناوي تكباراتن محبحاب منافقنتن بزح እኳ እንተኾነ ገለ ካብኡ ብውሕዱ ክጥቀስ ዝከኣል ስራሕ ሓደ ንቤተ ክህነት ዕጠቑ ኢልኩም ማሕተንኩም ዝወደቆ በራሪ ደብዳቤ ብምልኣኩም እዚ ቅድም ኢሉ ቅድሚ ነዊሕ ዓመታት ቤተ ክህነት ዲያቆናት ካህናት ከዓጥቁሎም ተባሂሉ ብደረጃ ሲኖዶስ ተኣውጁ ደገፍ ነቲ መንግስቲ ሂቦም እዮም ክሳብ ሕጂ እውን ኣብዚ ኩናት ናይ ትግራይ ከይተረፈ ካህናት መንእሰያት ካብ ቅዱስ ቤተ ክርስቲያን ተወሲዶም መስቀለም ተደርቢዩ ናብ ኩናት ተወሲዶም እዮም ከም ሰበብን ከኣስ ሰንኮሎ ዝሞቱ ኩሉ ሽግር ዘጋጥሞን ኩሉ ባህርያዊ ብዓቢ ግን ቤተ ክርስቲያን ዝዓጥና ዝቅድሳ ዝምህረላ ሲኢና ካህናት ካብ ውሽጢ ቤተ ክርስቲያን ሓደ ካህን ዕጣን ክጨኒ ዝግብኦ ባርድ ክጨኒ ዝገብሮ ዘሎ ስርዓት ደገፎም ከዓ ብዓውታ ዝሃቡ እዞም ኣብ ኤርትራ ዘለው ናይ ቤተ ክርስቲያን መራሕቲ ምዃኖም እዮም ቦታት ዝገልጹ ዘለው ክሳብ ሕጂ እዚ ጉዳይ እዚ ይቕፅል ኣሎ ካልኣይ نعلولات منافقان مخانومن استفلتو استتصاروين صقعي بمخانكم قصر 3 بيت كريستيان بزح اوارح زاكل تعاصي خلو سقيلكم بمرأيكمن نمؤمنان حزب كريستيان بيت كريستيان كيتسالم إلكم بمواجكمن 4 ام مدرح قدمي امانه حزب كريستيان 4 هايمانوتات اللوايلكم بمسبحكم اقدمهم ናይ ቅዱስ ቤተ ክርስቲያን ናይ ደብረ ቢዘን አቦታት ናብነ ሉቃስን ናብነ ባሲሎስን ናይ ውግዘት ውሳኔ ዝለኣኹሎም ምኽንያት ሓደ ካብኡ ኣብ ቁጽር 4 ተሰፊር ዘሎ እንታይ ዝብል ኣብ መድረኽ ቤተ ክርስቲያን ኣብ መድረኽ ቅድሚ ኣማኒ ህዝበ ክርስቲያን 4 ሃይማኖታት ኣለዋ ኢልኩም ብምስባሕኩም እዚ የወግዝ እዩ ባላብነ ሉቃስ ባላብነ ባሲሎስ እዚ ዘረባዚ እቲ መንግስቲ ዝዛረቦ እቲ መንግስቲ ኣብ ጽሑፍ ዘስፈሮ ዝኣወጀ ኣዋጅ ኣብ መድረኽ ቤተ ክርስቲያን ተንሲኦም 4 ሃይማኖታት ኣለዋ ኢልኩም ብምስባሕኩም ወጊዝናኩም ኣለና እንተባሂለ ሓምሻይ ተስካር ብእኽለማይ ዝገበረ 50,000 ናቕፋ ይቕጻዕ ኢልኩም ኣዋጅ ምውጻእኩም ክጥቀስ ይከኣል ኢሎም ኣብ መወዳእታ ኣሎ ዝቕጽል ውግዘት ኣመሓላሊፎም ስለዚ ኣቦታት ናይ ደብረ ቢዘን ነቶም ናይ ቤተ ክርስቲያን መራሕቲ ኣቡነ ሉቃስ ኣቡነ ባሲሎስን ሓደ ካብቲ ከወግዝዎም ዝገደዶም ነገር ኣብ መድረኽ ቅድሚ ኣማኒ ህዝበ ክርስቲያን 4 ሃይማኖታት ኣለዋ ኢልኩም ብምስባሕኩም እዮም ኢሎም ናብነ ሉቃስን ኣቡነ ባሲሎስን ዘወገዞም ናብነ ሉቃስን ኣቡነ ባሲሎስን በቦታት ደብረ ቢዘን ውግዘት ክመሓላለፍ ዝገበረሎም ነገር ሎሚ ከመይ በተማ ኤውሮጳ ኮይኖም ሃገር ሰከት ኤውሮጳ ዝመርሑ ኣካላት ተጻሒፉ 4 ሃይማኖታት የንዘለዋ ኤርትራ ኢሎም ክሰብኩን ክጻሕፉን ናብ ህዝበ ክርስቲያን ጥራሕ አይኮነን ናብ ዓለም ሙሉ ዝርግሑ ከሉ ከመይ የወግዞም እምበር ሎሚ ደፊሮም ጸጋዕቲ መንግስት ስለ ዝኾኑ ዘወግዙን ዓዊሎም ዝቃወሙ ጳጳሳት እንተተሳእኑኮ ጽባሕ ሜረት ክወግሕ እዩ ሎሚ ጽባሕ አይኮነን ጽባሕ ቅዱስ ቤተ ክርስቲያን ኩሉ ተማዓራሪዩ ስርዓት ረኺቡ ኩሉ በብመስርዑ ከኣት እዩ መመስርዑ ምስሓዚ ከዓ ጽባሕ ንግሆ እቲ ክኸውን ዝግብኦ እግዚአብሔር እንተዳረዲና ክርኤና ስለዚህ እምበር እንታይ ንባል እዩ አቦታት ደብረ ቢዘን ነዞም ዓበይቲ አቦታት ናይ ቤተ ክርስቲያን አቡነ ሉቃስን አቡነ ባሲሎስን አማሓዳርን ጸሓፍ ናይ ሲኖዶስ ዝኣቕሉ ውግዘት ክህብዎምን ውሳኔ ከስምዑን ከለው ሓደ ካብቲ ዝነበረ ምኽንያት እንታይ ዝብል ኣብ ቅድሚ ህዝቢ ኣብ መድረኽ ቤተ ክርስቲያን 4 ሃይማኖታት ኣለዋ ኢልኩም ብምስባሕኩም ወጊዝናኩም ኣለና ስለዚህ እምበር ዘረባዚ ቀሊል ነገር ኣይኮነን ምናልባት እቶም ዘጣቕዑ ዘለው ምስ ናይ ኤርትራ መንግስቲ ጸጋዕ ዝኾነ ዘለው ኣብ ኤርትራ ዘሎ መንግስቲ ንቤተ ክርስቲያን ይዕኑሎ ኣቦታት ከዓ ብፍርሕን ብጉርሕን ምስኡ ሓቢሮም ንቤተ ክርስቲያን ያጥፍዋ ኣለው ኢሉ ዝቃለስ ዘሎ ዝዛረብ ዘሎ ኣካል ጸረ ሃገርን ጸረ ቤተ ክርስቲያንን ገይሮም ስለ ዝሓስብዎ ነዚ ጽሑፍ እዚ ጽሒፎም ዘለው ናይ ኤውሮጳ ሃገረ ስብከት ሸርክ ገብርሎም ድጋፍ ከስምዑ ንሰምዕ ንርእን ኣለና እዚ ግን ካብ መሰረቱ ጌጋ እዩ ክሕደት እዩ ርእሱ ዝኻለ እዩ ዘወግዝ እዩ
زوجس لا زخنهم زونا يدبر ويزن أبوتات نابن لوقاس نابن باسيلس نايوجزة وسانة سيد دملهم زي أبوتات نبي كريستيانه ترى سوا يكونن ترى مؤمن يكونن ترى من إساء يكونن صحيفه زحاسوس لبيت كريستيان يجنقوا الصحر كل نجر زجور زنور بزح كذا زدوخهم يوم بزح ساعة مسدوخهم يوم كمودعتا تزدوخهم ودخام فرا مسأنلو مسمع مسأ أبي ومسين دوس مسمع مسأ أبي وين بعد أبن لوقاس مسمع مسأ أبي بعد أبن باسيلوس مودعتا زي حمشت حسب زلو ودم حمشت نتبتاز زلو صحف جيرم قبل من دحر وجيزناكم على نايلهم كتملسوا تخونوا لبي قبروا خونوا يتعاسوا خونوا الناس سبيناكم جناح سمعي كالكون أبوات قدماويان مخيرهم كسمعي كالكون لكاون تزاريون كسمعي كالكون سلازي مسمع خاوخم كيد مخلو بيت كريستيان تقدم كتقدم بيت كريستيان تقدم سلازي كاب بيت كريستيان نلعلي كريكم سلازي نخل كن بيت كريستيان كاس لي يسرعوا نحنا أبوات دبربيزن نابن لقاسن نابن باسيلسن زي بمقباركم وجيزناكم على نايملهم سلازي إذن أوروبا زغبروا نجار كا بتخكل زجزت زوجز قاليو ازي رؤس زغاله كحداتيو حانت بيت كريستيان يلزا امسب لعل كل غباء حواريات بزخونه حانت بيت كريستيان يامن يلزا امسب بربعان بسمنان تطميو ناي بيت كريستيان ولل زخونه سب كم زعانه تمرت قمر كم زعانه صحفه صحف كم زعانه ملأ تقلق ازي كاب حدا بيت كريستيان زعابي سب اتصبيه نجار يكونن من البعض كنت أمرهم كله أتحاسبهم بملو مستي أبي إرتراز ولا سرعة سلزخونه أوش بيت كريستيان تقميتهم ناي بيت كريستيان مرحنة حيزهم الصحف زيكو صحفو حفرة يبلون صحيفهم وخا سلازي زي رؤوس على تاريخي اتوم حزب كريستيان جن ازي جيجا مخانو كأمن كخلالو بتعم جيجا يزي تسمعي فلتن كم عن الزربة أبناء كريس بيت كريستيان تاريخ أبزن قرنا أبزي فقرة هيمانات كسعموت زبل مصحف تيا فقرة هيمانات كسعموت تبل مصحف أبزي تصحيفو كابزلو أبزي بزعبة حنت هيمانات زبل أرسي ويدما فقرة هيمانات كسعموت أبزبل ناي كريس بيت كريستيان تاريخ أبزي أبزي فقرة هيمانات كسعموت زبل مصحف أبجز 134 جنبير أنت رام بيبنايو أيناي هيمانتي بالزبل حتى ملسنا بس مرايز بال إزي منقص عليان يرتراز جز على زنبرة ساعات جزيان إزي أبي يرتراز زنبرة ناي عليان منقص حلافي جنرال سالفا غورايز زبهان أبي يرتراز أيناي هيمانتي باللس ويدما أينته هيمانتي باللس إلو حسب العلو نربعة أكلات كأسوي أبزي نورتركساو يتوهر بيت كريستيان وكيلم زخدو ممهر قبر مدهين ورقو يبالو እዚኦም ንቤተ ክርስቲያን ወኪሎም ከይዶም እቶም ነናቶም ወኪሎም ዝኸዱ ሰባት ከኣ ቀሪቦም እሰብዚ ነዚ ሕቶ ዘልዕሎም ኣይነቲ ሃይማኖት እያ ትበልጽ ኢልዎም ኣብዚ ጽሑፍ ከም ንረኽቦ በዚ እዋን እዚ እቶም ተኣኪቦም ዝነበሩ መራሕቲ ሃይማኖት በብሓደ ነፍሲ ወከፎም ኩሎም ናተይ ሃይማኖት ይበልጽ ناتي هايمانات يبلغ ندابلكم اللي سخلوا دادي حرو خان زول حتى دما نفسه كفهم كلهم دادي حر هايماناتهم وي دما دادي حر تزامنوا امنت اورثودوكسيا نابلو تزاربوا يبل اب ممهر قبر مدين ورقو مسبصحت جنرال نايمن هايمانات تبلغ يلوا ازي ممهر ناي دبرويزن زنبرو انتاميل مليسهم أتي جنرال كشحطهم دليو كم زغبل تزاربه ممهر قبر مدين نعاقا أزيه كم زفوتوكا نسخاون كم تفتوني تسفاي قبر إلوه حجق النابخا زور بحطو كابزو مابزي تأكيوم زلو مرحة هايمانوت استفلي أيكونن كومو إيخ حتكا كوميه زحاتكا صبو ملسي كتملسليكا يصبه مچم نسخا كم تفلطو ابزا ايرترا بزحات استفراليا هايماناتاتن محبرات مهلاون تفلطيخا سلازي كابزن استفراليا هايماناتات اينت تبلص مسليكا بلوم نسم دما ممهر قبر مدين ورقو بحطو اندا تدنقو اورثودوكس هايمانوت تبلص يلوم ملسلو
أصعب عبيل دما جنرال سالفا غوراج دحري أرثوذكس توهاد أينا زحاشي مسلك مسبولم ሃይማኖት ሓንቲ ከም ምዃና መጠን ኣነ ዝኣምናን ዝቕበላን ሃይማኖት እውን ሓንቲ ስለ ዝኾነት ብዘይ ኦርቶዶክስ ተዋህዶ ሃይማኖት ዝፈልጦ የብለይን ኣነ ሓንቲ ሃይማኖት ከም ዘላ ንስኻ ኦርቶዶክስ ምዃና ጥራይ ዝኣምን እምበር ንሃይማኖት ካልኣይን ሳልሳይን ኣለዋ ዝብል እምነት የብለይን ኢሎም ምስ መለስሉ جنرال سالفا غوراج زو مسخا مسيام زلو مرحت ሃይማኖት ነናይ ነፍስ ወከፎም ቀዳማይ ሃይማኖት እናገበሩ ንኦርቶዶክስ ተዋህዶ ካልኣይ ሃይማኖት ገይሮም ከጽውዕዋ ከም ጽንሑ በእዝንኻ ክትሰምዕ ዓይንኻውን ክትርኢ ጽንሕኻ ኢኻ ስለዚ ንስኻ ከምዞም ብጾትካ መራሕቲ ሃይማኖት ደድሕሪ ኦርቶዶክስ እዚ ዘይትብል በሎም ንሶም ግና ሃይማኖት ሓንቲያ እዚ ሃይማኖት እዚ ካብዚ ይበለጽ እዚ ሃይማኖት እዚ ከዓ ካብዚ ሓይሽ ዝብለሉ ምኽንያት የብለ እዚ ናይ ቤተክርስቲያን አቦታት ሃይማኖት ሓንቲያ እታ ዝኣምና ሃይማኖት ንሳ ኦርቶዶክሳዊ ተዋህዶ ሃይማኖት ትበሃል ብጀብካ ካል ዝኣምና ሃይማኖት የብለይን ሃይማኖት ከዓ ሓንቲ ስለ ዝኾነት ካልኣይትን ሳልሰይትን ኣለዋ ዝብል እምነት የብለይን ኢሎም መሊሰምሉ እሞኸ ከምዘን ካልኦት ብጾትካ ንሳቶም ሲ ናቶም ቀዳማይ ገይሮም ንኦርቶዶክስ ካልኣይ ተገብሩ ኣጸኒሖሞ ንስኻውን እዚ ሓይሽ ኢልካ ተዛረብ ኢሎም እቲ ጀነራል እሶም ግን እንታይ ኢሎም ሃይማኖት ሓንቲያ እዚ ሃይማኖት እዚ ካብዚ ይበልጽ እዚ ሃይማኖት እዚ ከዓ ካብዚ ሓይሽ ዝብለሉ ምኽንያት የብለይን ኢሎም ብድሕሪ እዚ እቲ ጀነራል ሓሪቑ ካልኣይ ግዜ ክሓስብሉ ቆፀራ ሂቡ ሰይድዎም ኣብቲ ቆፀራ ግና ሽዑ ግና እንታይ ኢሎሞ መምህር ገብረ መድህን ወርቁ ሽዑሲ ካብኻ ዝዓቢ ጋሻ ኣለኒ ኢሎሞ ብዕለት ክንዚ ምፅኡ ምስ በሎም ሽዑሲ ካብኻ ዝዓቢ ጋሻ ኣለኒ ንሱ ናይ ኤርትራ ማሕዳር ስለ ዝኾነ ገዛእ ስለ ዝኾነ በዓል ስልጣን ስለ ዝኾነ ላዕለዋይ ኣካል ስለ ዝኾነ ካባይ ዝበለጽ ጋሻ መን ኣሎ ኢሉ ብጣዕሚ ሓሪቑ ተቆጢዑ لك عم زبالوا ممهر قبر مدين تعالتي እግዚአብሔር ስለዚ ገለጸሎም በታዓለቲ ነፍሶም ስጋኦም ተፈላሊ ዓረፉ ኣብ መምህር ገብረ መድህን ካብ ደብረ ቢዘን ምምጻእ ምሳአበይ ተዕለት ቆጸራ ማዓልቲ እቲ ጀነራል ሽዑን ታገሩ ወታደራት ሊኹ አሲሮን ከም ጽኦም ሊኹም ግና ንሳቶም ኣብ ደብረ ቢዘን ከይበጽሕ ወለፍቲ እግሪ መነኮሳት ወይ ድማ አቦታት ምስረኸቡ ብዛዕባ መምህር ገብረ መድህን ምሳሓተቶም ሞ ንሶም ዓሪፎም እዮም ብለው ንሶም ዓሪፎም እዮም ኩሉ መለስሉ ስለዚህ እምባር አቦታትና እዚኦም እዮም ናይ ቤተክርስቲያን መምህራን ዝባሃሉ እዚኦም እዮም ትምህርት ቤተክርስቲያን ጋር እዚኡ ንሕና ናአምና ሃይማኖት ሓንቲያ ንስኻ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ትባሃል ኣብ ሃይማኖት ካልኣይ ሳልሳይ ራብዓይ ዝባሃል ነገር የለን እዚ ትመልሲ መንግስታት ናይ ዓለም ገዛእቲ ኣብ ማሕደርቲ ናይ ስጋ ድላዮም ይበሉ ናይ ኤርትራ ዘለ መንግስቲ 4 ስለ ዝበለ ቤተክርስቲያን ደዲሕባ 4 ሃይማኖት ኢላ ክሰብኽ ኣይከኣልኒ ሃይማኖት ሓንቲያ በዛ አጋጣሚ ሁሉ ዝደሊ ሰብ ኩሉ መሰል አለው ደስ ዝበለኸ አምን እግዚአብሔር ናይ ናጽነት አምላኽ እዩ ፈትዩ ከገልግሎ ፈትዩ ከግዛአሉ ይዝደል አምላኽ ቤተክርስቲያኑን ፈትዩ ከግዛ ፈትዩ ከገልግላ ተሰብኽ በግዴታ ንዓእመን ኢላ ቤተክርስቲያን ተልዕሎ ሰይፊ ተልዕሎ ብረት የብላ ኣይነበራን በሕጁን የብላ እዚ ኮይኑ ንሕና ከም ኤርትራውያን ኣብ ኤርትራ ዘለና ህዝቢ ወይ ድማ ዜጋታት ኤርትራ ኣብ ኤርትራ ዘሎ ህዝቢ ቤተክርስቲያን ኩሉ ሰብ ናብ ምድሓን ክመጽእ ንኣምላኽ ክፈልጦ እግዚአብሔር ኣምላኽ ክፈልጦ ትጽዕር ትደክም ካብዚ ወጻእ ግን ብግዴታ ሓኒቓ ንዓእመን ንዓ ክርስቲያን ኩን ክትብለሉ ትኽእል አጋጣሚ ኣብ ታሪኽ ቤተክርስቲያን የለን ስራሕ ናይ ቤተክርስቲያን እውን እዚ ይኮነን ቤተክርስቲያን ስርሓ ንደቃት ምህር ንደቃት ሕብሕብ ኣብ እምነት ንዘየለው ሰባት ከዓ ምሂራ እሚና ኣጠሚቓ ደቅ ቤተክርስቲያን ምግባር እዩ ስለዚህ ትምህርት ቤተክርስቲያን ስለ ዝኾነ መጽሐፍ ቅዱስን እዚ ስለ ዘና ክርስቶስ አምላኽና ዝማህረና ትምህርት እዚ እዩ ቤተክርስቲያን ዝመረና ትምህርት እዚ እዩ ሐዋርያት ዝማሃርዎ አቦታት ዝጽንሑልና ሓንቲ ሃይማኖት ሓደ ጎይታ ሓንቲ ጥምቀት እዩ ካብ ወጻኢ ቤተክርስቲያን ኣብ መድረኻ ኣብ ትምህርታ ካልኣይቲ ሳልሰይቲ ራብዓይቲ ሃይማኖት ኣላ ኢላ ኣይተኣምንን ታ ቤተክርስቲያን ሓንቲያ ንሳ ምስ ክርስቶስ ተራኸበና ተናምና እምነት ሓንቲያ ተናምና ጎይታ ሓደ እዩ ተናምና ሃይማኖት ሓንቲያ ነተናምና ሃይማኖት እቲ ሓንቲ ካልኣይቲ ሳልሰይቲ የብላን እዚ ትምህርቲ ናይ ቤተክርስቲያን ስለ ዝኾነ ስቂልካ እዚ
نمنجسي نسرعتنا إيرترا زلو سلسة قوامات هزوي حبار سلسة زلو كله أنصاره سلسة عليه كل سبكة سلسة نقحة بشن بتكريستيان السابيبكا أتي زل سرعات بناتو ميدا زي زرقح بناتو دلاين دايبل بشن بتكريستيان السابيبكا جن كادرات بتكريستيان أطريخا تعلم ززارو تبي سرعات ززارو في إيرترا زلو سرعات زسوكو سبكت تشعت بهيرات الله 4 هيمنات الله نبلكا بشن بتكريستيان مشكات كابلو من دحر تطوك بلي قبوئيو ازي جن قليل زروا يكونن ازي رأسو زخالك كحداتيو ازي رأسو زخال من فقناي ازي من فقنا سلازخونه بقليل زرع نجر يكونن سلازي تسفى نقبر اغزابير ترديوهم اذا حساب زي ترديوهم اذا خدو زلو جيغا نتمنجستي حقبقب نابلكا نبيتكريستيان معناو قدب غيروم نافت سرعاتن نافت مقدن نابت كريستيان نافت سرعات نايك تبت كريستيان كملسو اب سرعات كنبرو اب هنصا بيت كريستيان منبر ايكونن اب سرعات بيت كريستيان كنبرو እግዚአብሔር كردኦም ናይ ኩላትና ተስፋዩ እግዚአብሔር አምላክ ድማ ንኩላትና በዓይኒ ምሕረቱ ጠሚቱ ከመገድ ጸጋምና መገድ የማን ክመልሰና አመንቲና ነርና ውልድ ቤተ ክርስቲያን ነርና ካብ ዝብል ከውጻና ናቱ ቅዱስ ፈቃድ ይኹን አሜንካ ካብ ምኽሓድ ይሰውረና እግዚአብሔር ስለቃላቱ ዝኸበረን ዝተመስገነን ይኹን በሐፈሻ ግን እዚ ዓይነት መልእኽቲ እዚ ዓይነት ትምህርቲ እዚ ትማሊ ንኣብነ ሉቃስን ንኣብነ ባሲለስን ዘወገዘ ለሞን ደንሳዚኣቶም ዘወግዙ ኣብ ሕልና ደቂ ቤተ ክርስቲያን ከዓ ክሰፍር ኣይግብኦን እዩ ሓደ ክርስቲያን ተዛኣምና እምነት ተዛኣምና ሃይማኖት ሓንቲያ ንስተያ ተጽድቕ ካልኣይቲ ሳልሰይቲ ኣላይሉ ክምህር ኣላይሉ ክኣምን ዝከኣል ነገር ኣይኮነን ጎይታና ሓደ እዩ ኣምላኽና ሓደ እዩ ሃይማኖትና ሓንቲያ ሓንቲ ጥንቀት ዘላ እግዚአብሔር አምላክና ስለቃላቱ ዝኸበረን ዝተመስገነን ይኹን አሚንካ ካብ ምኽሓድ ይሰውረና ጸሎትን በረኸት ረድኤትን ናይ መምላክ ናይ ወላዲተ አምላክ ናይ ቅዱሳን መላእክት ሓለዋ ናይ ቅዱሳን ጸሎት ረድኤት ምስኩላትና ህዝበ ክርስቲያን ይኹን ስብሃት ለእግዚአብሔር ለወላዲተ ድንግል ወለመስቀሉ ክቡር አሜን